سینیٹ ءَ مروچی پاکستان الیکٹرانک میڈیا ریگولیٹری اتھارٹی پیمرا ترمیمی بل 2023 متفقہ وڑا منظور کتگ۔ اے بل ءِ شنگکاری بنجاہی وزیر مریم اورنگزیب ءَ پیش کتگ۔ مریم اورنگزیب ءَ گوشتگ کہ صحافیانی ادارہ ءَ چہ شور ءُ سلاہ ءَ پد اے بل تیار کنگ بوتگ۔ آئی ءَ اے ہم گوشتگ کہ بل ءَ غلط معلومات ءُ غلط معلومات ءِ تعریف اقوام متحدہ ءِ انسانی حقوق کونسل ءُ 12 ملکانی ردا کنگ بوتگ۔ اے بل ءِ مول ءُ مراد کار کنوکیں صحافیانی حقوق ءِ تحفظ اِنت۔ ایشی ءَ متنازعہ کنگ ءِ کوشست کنگ بوتگ۔ مریم اورنگزیب ءَ گوشتگ کہ حکومت ءَ بل ءِ تہا انچیں میڈیا ادارہاناں اشتہار نہ داں کہ ہما میڈیا ورکرز ءِ واجبات 2 ماہ ءِ نیام ءَ ادا نہ کنت۔ مریم اورنگزیب ءَ گوشتگ کہ مخلوط حکومت ءَ ہوار سیاسی گلاناں آزاتی ءِ اظہار ءِ واستہ جہد کتگ۔ وزیر قانون اعظم نذیر تارڑ ءَ ایوان ءَ گوشتگ کہ صحافیانی یک ڈل ءَ گوستگیں روچ ءَ مزن وزیر ءَ چہ گند ءُ نند کتگ ءُ اے بل ءَ صحافی برادری ءِ واستہ سنگ میل قرار داتگ۔ مزن وزیر ءَ صحافیاں چہ گپ ءُ تران ءَ پد بل ءِ منظور کنینگ ءِ ہدایت داتگ۔